ادا هي ڪيئن ڀلا کاٽ لڳو وقار تنهنجو وقار احمد قادري. ادا هي قادري کاٽ لڳو تقريبن ٻي بجي جو ٽائيم هيو. ها. مان اٿي پيشاب پيو ڪيان پيشاب جو ڪيان پيو ته جيڪو آ سو کڙڪو نظر آيو کڙڪو جو نظر آيو ته ڏسان ته ڀت کي کاٽ ٿا هڻن منهنجي منهن ۾ لائيٽ هنيو لائيٽ جو هنيو ته مان ڪئي چور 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 وٺي مان کي ڀاڪر هڻي دسيو هو ها ٽي ڄڻا مان هئم هڪ ڄڻو دسين جو ته لوٽ پوٽ ٿي وياسين هليا ڏاڍا ڌڪ به هڻي آهن وڙهي به ويا آهن پنجاهه هزار کيسي ۾ اهو پئسا به ڪڍي ويا آهن گاڏي مکڻ جي ٻڌل هئي ان مکڻ سودي گاڏي به ڪاهي اٿئون هو ٽي ڄڻا مان هڪ ڄڻو هئم ٻن داساوا آيا هڪ هڪڙي کي پسٽل هٿ ۾ رکيون بيٺو هو نرڙ جي مٿئون مان چور چور ڪئي چئي ماريندومانء جي مان رڙ پيو ڪيان ته مان کي لٽا به انهن ڦاڙيائي. ها لٽا به انهن ڦاڙيا آهن هي ڏسو ته هي هنبيون به هي هڻي ويا آهن هي ڀتن کي هي ڏسو هي کوٽريا آهن مان مسڪين غريب ڪنهن کي چوان. هي غريب جو هن جي واهر ڪيو هن غريب کي جي گاڏي ملي هن غريب ويچارو ڇورو ٻار آهي هن کي ڪائي شي ناهي هن کي برائي مهرباني ڪري ته هن کي حڪومت کي کجي ته اچي ڏسي وڃي هي حالت ۽ هن کي گاڏي ڀري ڏين. هن غريب جو هي عدالت آ هتي ايڏو ساڻ شي ٿي وئي آ بدامني شڪارپور ٿي وئي آ ڪو گهورارو ڪران گهور ڪري موٽي ڪونه سگهي هتي ايس ايس اي احمدپور کي اطلاع آ ڊي ايس پي پيرڳوٺ کي ايس ايس پي خيرپور کي ڊي I جي سکر کي اسان گهورارو غريب وڃون ڪاڏي جا پيٽ گذر ڪيون ئي نه هتي هي ڏينهن ڏٺي بس سال به نه گذريا مان گهورارو ۽ گاڏي ڦري ائين ئي مکڻ سوڌي. ادا هي آ ٿيو آ تعلقه ڪينگري ۾ ڏوهه ٿيجي ويو آ هن کان غريب کان ڇوري ٻار کي ڪٽيو به اٿئون هن جو ڪو واهه ناهي هن سان وڙهيا به آهن گاڏي موٽر سائيڪل ڪاهجي وئي اٿس براء مهرباني ڪري حڪومت کي اپيل آهي ته هن کي واپس ڪرائي ڪرائي وڃي.